السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. تلاميذ السنة الثالثة إعدادي اليوم إن شاء الله في إطار استعداد الامتحان اللي غيكون إن شاء الله في شهر يناير على صعيد المؤسسة في مادة اللغة الفرنسية. غنحاول نقدموا دي زيكزامان كوريجي باش إن شاء الله تستعدوا الامتحان إن شاء الله وتحاولوا تجيبوا نقاط مزيانة. ألور نبداو على بركة الله. دوك عطاونا هذا التكست هذا ها وعطونا من بعد منه دي كيسيون دو كومبريونسيون اسئله الفهم ومن بعد غنشوفوا دي كيسيون دو لا لونغ. الوغ نقراو لو تيكست. جو سوي ني ا 4 اور دو ماتان يعني تزاديت في 4 ديال الصباح لو 9 جانفي 1908 يعني نهار 9 يناير 1908 دون اون شومبر او موبل لاكي دو بلون كي دوني سور لو بولفار غاسباي ا باري دون لو 5e اروندسمون يعني تزاد الكاتبه في باريس يعني في فرنسا نهار 9 يناير 1908. مون بير افي 30 ans يعني الاب ديالها كانت عنده 30 سنه. ما مير اون افي 21 والام ديالها 21 سنه. اي جيتي لو بروميير انفون كانت هي الطفل الاول في الاسره ديالها. ايلون فيغ ان سيكون ايلون فيغ ان سيكون يعني تزاد عندهم واحد الابنه اخرى اون بيتيت في كيل برينومير هيلين اللي سموها هيلين. جون في جالوز كانت الكاتبه كتغير من الاخت ديالها مي بوندون بو دو طون غير مده قصيره كار جيتي فيير دات خلاني لانها كانت كتغير منها مده قصيره فقط لانها كانت كتفتخر انها هي الاولى في الاسره ديالها ليني يعني لا بروميير. جو مي سونتي بلو انتريسانت كان نوريسون كلوي دون سون بيرسو يعني ما بقاتش مهتمه بانها تكون هي الرضيعه في لو بيرسو ديالها. دابري سيمون دو بوفوار هنا لتحت ديال النص ردوا دائما البال في التحت ديال النص كنلقاو الكاتب وكنلقاو اسم القصه اللي منها هزينا هاد او اسم الكتاب اللي هزينا منه هاد النص هذا. دونك الكاتب هو سيمون دو بوفوار كاتبه سيمون دو بوفوار والقصه سميتها ميموار دون جون في رانجي. اسئله الفهم كومبريونسيون قال لك كومبليت لو طابلو سويفون على ايد دانفورماسيون تيري دو تيكست. الوغ عطاونا الجدول هذا قال لك لو نون دو لوتور شكون هو لو نون ديال لوتور. لوتور هو سيمون دو بوفوار. لو تيتر دو لوفر ميموار دون جون في رانجي كتلقاو هذا الشيء كتلقاوه تحت من النص. لو جونغ دو ريسي يعني النوع ديال هذا النص هذا بما ان الكاتبه كتحدث على نفسها وكتحدث على حياتها الوغ سي اون اوتوبيوغرافي. سؤال ثاني قال لك كيل ليفينمون راكونتي دون سو تيكست. هنا شنو علاش كنتحدثوا في هذا النص هذا. دونك الكاتبه كتحدث لينا على النيسونس ديالها دونك سي لا نيسونس دو لا ناراتريس يعني ولاده ديال لا ناراتريس. سؤال ثالث قال لك دو كي لا ناراتريس بارتيل ابريز افوار ايفوكي لو جور دو سا نيسونس من بعد ما تحدثت على لا نيسونس ديالها على من تحدثت شكون الناس اللي جبداتهم في لو تيكست. الور تحدثت من بعد على الاب والام ديالها ومن بعد تحدثت على الاخت ديالها. دونك ايل بارل دو سي بارون اي سا بيتيت سور. السؤال الرابع قال لك كيل اتيتود ادوبتي تيل فيزافي دو سا بيتيت سور شنو هو الاحساس اللي كانت كتحس تجاه الاخت ديالها. هنا قالت لنا جون في جالوز يعني كانت كتغير منها دونك احساس الغيره. Donc, elle adopte une attitude de jalousie. Sual Khamis répond aux affirmations suivantes par vrai ou faux. Yani, on va voir des affirmations, on va voir ce qu'il y a dans le nas. La narratrice était française. Wesh, le katiba kant, le jinsiya dialha, farancia. Hna, gatna tzadit f Paris, alors, hiya, farancia, donc c'est vrai. B, sa mère était plus âgée que son père. Wesh, l'oum dialha kant, f l'amour dialha kbar, mais l'ab dialha. هنا عندنا الام ديالها عندها 21 سنه والاب 30 سنه دونك سي فو. elle était la première fille de la famille واش كانت هي البنت الاولى في العائله ديالها او في الاسره ديالها. هنايا قالت لنا j'étais leur premier enfant donc c'est vrai. elle était mécontente d'être l'aînée واش كانت حزينه لانها كانت هي الاولى البكر. انا اش غتقول لنا j'étais fier d'être l'aîné
j'étais fier d'être l'aîné. كانت فخوره لان هي البكر ديالي. دونك هذا الشيء مناقض تماما لهاد لافيرماسيون هادي. دونك سي فو. من بعد دوزو لا لونغ. Remplace le verbe mis entre parenthèses par le nom correspondant. هنا عندنا la nominalisation. Éduquer un enfant demande beaucoup de temps et de patience. تربية الطفل كطلب مدة من الصبر والزمن. Jean Goulot, l'éducation d'un enfant demande beaucoup de temps et de patience. Écris les verbes entre parenthèses autant qu'ils conviennent, passé simple ou imparfait. Je rends le passé simple ou imparfait. Les enfants s'amusaient dans le parc quand tout d'un coup l'orage éclatait. Donc, les enfants s'amusaient. Donc, s'amuser, l'aïb qui t'lève une longue période. Donc, c'est une action inachevée dans le passé. Alors, on utilise l'imparfait. Ou on dit, les enfants s'amusaient dans le parc quand tout d'un coup l'orage, le barque, comme on le sait, qui drape une période courte بزاف. Alors, on utilise le passé simple. Ou on dit, l'orage éclata. Mais la phrase suivante au discours indirect. Notre discours indirect. Les invités ont révélé la fête est formidable. يعني الضيوف قالوا أن العيد كان formidable. هنايا كنشوفوا le verbe introducteur. هنا le verbe introducteur عندنا في le passé. Alors هنا اللي كان عندنا يكون عندنا شي تغييرات. هنا عندنا la fête est. Donc c'est le présent, le verbe être est le conjugué au présent. Il est quand on dit le verbe introducteur au passé, le présent qui est imparfait. Les invités ont révélé que la fête était formidable. Complète la phrase suivante par un complément circonstanciel de manière. Un chevaux complément circonstanciel de manière. La réponse est un adverbe. Hein? La jeune fille salue ses parents, Jean-Goulou, fortement, fortement. Donc fortement, c'est un complément circonstanciel de manière. Écris convenablement le participe passé du verbe mis entre parenthèses. Et dans les photons que tu as, ou dans le verbe prendre, ou dans tu as, Jean-Goulou, tu as prendre, on a prendre du nouveau-né sont réussis. Jean-Goulou, les photos que tu as pris, donc prendre participe passé du verbe pris du nouveau-né sont réussis. Communication, réécris la phrase suivante en employant des formules de politesse et de respect. Emmène-moi avec toi à la forêt. Emmène-moi avec toi à la forêt, s'il te plaît. Une jeune femme félicite son ami à l'occasion de la naissance de sa petite fille. يعني واحد المرأة كتهنى الصديقة ديالها بمناسبة ولادة البنت ديالها. اش غتقول لها؟ غتقول لها je te présente toutes mes félicitations pour la naissance de ta fille. Alors بهذا غنكونوا سالينا هاد ليكزامان هذا. ان شاء الله ترقبوا d'autres examens. نتمنى انكم تكونوا استفدتوا وكنتمنى لكم التوفيق وما تنساوش تشتركوا في القناه باش توصلوا ان شاء الله بالجديد ديالنا والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته.